ڪاش ڪي اتر جائي تيري دل ۾ ميري بات. واڪا ڪرڻ منهن اس ٻڌڻ ڪم ٻروچن جو. ليڪن انشاء الله سنڌ ٻڌي پئي. سنڌ ٻڌي پئي هي هي. نظر کٽي ٿي ماڻهو نٿا کٽن. پيٽن ۾ وروڙ به ماڻهن کي اهي هن. هي همراهه هڪڙو رڳو لاڙڪاڻي ۾ جلوس ڪري نڪتو هان ائين نشا ٽٽي پيا ٿن. ٻه ٻه بوتلون رات جو پي ڀوتارا سمهن ٿا ته به هر ڇا ٿيو ٿي ملان اچي ويا. اڃا بيهو اڃا ته ملان روڊن تي آيا آهن رستن تي آيا آهن اڃا اڃا هڻ ٻڌي آ اڃا هي مولوي قاسم آباد تائين پهتا آهن اسان جي منزل سنڌ جو وزير اعليٰ هائوس آ ۽ انشاء الله توهان کي ڳچين کان جهلي انهن ايوانن مان ڪڍنداسين انهن ايوانن تي راڄ ڪندا ته سنڌ جا هي ماروئڙا راڄ ڪندا انشاء الله. نعري تڪبير سنڌ جو وزير اعليٰ سنڌ جو وزير اعليٰ سنڌ جو دودو سنڌ جو جودو. سليم جي خواهش ضرور آ منهنجي خواهش ڪونهي الله ڄاڻي ٿو مان رب کي حاضر ناظر ڄاڻي ٿو چوان مان ميدان تي وزير اعليٰ ٿيڻ جي لاء ناهيان بيٺو. مان گورنر ٿيڻ جي لاء ناهيان بيٺو. الله مون کي بابي جي خون جي صدقي، هن جماعت جي صدقي، هن ڏاڙهي ۽ پٽڪي جي صدقي اها عزت ڏني آ جو سائين مراد علي شاهه کي دعوت ٿو ڏيان، هلي آ وزير اعليٰ صاحب، چوڪ تون چونڊ، ڪراچيء کان ڪشمور تائين پاڻ نالو کڻ، سڄي سنڌ ۾ جنهن چوڪ تي تون به اچ، مان به ٿو اچان، ڇڏيو وزير اعليٰ کي. معصوم آ ويچارو. بلاول کي دعوت ٿا ڏيون. هلي آ بلاول صاحب تون انتخاب ڪر سنڌ جي ڪنهن چوڪ جو تون به سنڌ کي سڏ ڪر مان به سنڌ ٿو سڏيان فيصلو سنڌ جو عوام ڪندو ته توسان گڏ آ يا شهيد خالد محمود سومري جي خون سان گڏ آ.